السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی صبح، من مہلکہ بلوچ چہ دل جلانکیاں چہ شما سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ شما پاد اتکگے، ما وعدہ کندے، وتی کندگی دپاں گوں بچکندگاں گوں پاد اتکگے۔ اور گلی چاروکاں، مراگش بنداتاں چہ پیسا یک ہبرے ضرور گوشاں کہ انیگی مئے چک، خاص کر مئے جو چکانی تربیت کمو باز ویک بیگے، کمو باز کمزوریت بیگے تربیت توکا، مات پتانی توکا باز، باز، باز تناؤ اور کمزوری پیدا، درائگ بیگی، چکانی تربیت، خاص کر چکانی تربیت توکا۔ ایشی سرا چہ مزنیں مقصد ایشیں کہ ہم وعدہ کہ شما ظاہر ہے برے شمے لوگا یک اولادی پیداک بی، پہلا پلاننگ بکنے کہ ایشی را آخرکار ایشی نیچر کجا، ایشی نیچر چون تشکیل دے گی، پرچا کہ چکے نیچر مات پت تشکیل دیاں۔ چون ایشی ءَ را ٹرین کنگی اے، چون ایشی ءَ را مزن کنگی اے، چون ایشی ضدانا کجے تک ایشانا ایشی ضد ءَ را برداشت کنگی اے۔ یک پلاننگی بکنیتا، یک پلاننگی چارٹی بہ بنائینیتا کہ آخرکار شمار چکے نیچر چون تشکیل دیگی، چون آئی ءَ را شما شری انسانی بنائینت کنے۔ چک یاد بدارے، مزن بی یک شری انسانی بنی۔ تو یک شری انسان تشکیل دے، یک شری انسان نیچری بنائینگ مات پتانی کارے، خاص کر مات پتانی اور ایشی تو لوگ والا باز مزنی گامی زیراں۔ مطلب، اگر شمے لوگا کسانی کسانی چک استے، کوشش ہمے بکنے کہ چکانی دیما کدی شور مکنے، چکانی دیما کدی زوریں چی گپ مکنے، چکانی دیما کدی بھی تی غصہ یا درشان مکنے، پرچا کہ چک اے چیزا زیری، چک مئے کاپی اے۔ ٹھیک ہے، چک ہمیشہ مئے کاپی کا۔ تو چک اے چیزا زیری وتی توکا مان کا اور آ کجا نہ کجا چک ہمے سوچی کہ اے چیز کنگ نارمل اے گپے۔ تو آئی ءَ را ہمیشہ ہمے ٹرین بکنے کہ اے چیز نارمل نہیں، اے چیز ہما، اے چیز صرف مسترین کت کناں۔ ایشی آں چہ ابید ما شمارا اے گوشگ لوٹاں کہ ہمودا مئے مات پت وتی چکاں گوں بلیک میل باز باں، جب چک گرواں، آئی مفت خدا، مفت خدا خواہشاں پورا کناں، آئی ءَ را موبائل فون دستا دیاں۔ موبائل فون نہ کہ چکے چمانی واسطہ، بلکہ آئی دماغی توازن واسطہ، آئی دماغی طاقت واسطہ بھی باز خطرناک ہے۔ تو شما چے کنے چکا را لوگا نندگے واسطہ آئی ءَ را موبائل فون دستا دے، آ موبائل فون انچی آ کارٹون چاری، دگہ چیز چاری، ایکٹیویٹیز ان گو ہمگرنچ بی، ایشی انچی آئی ءَ را یک ایڈکٹ، یک عادت لگی موبائل یوز کنگے۔ اور اے سجناں چی مزنی یک عذابی چکے سرا کائے گی، پرچا کہ آئی جسم ءَ را ایکٹیو بیگے باز ضرورت ہے، آئی ءَ را جمپ کنگے، لیب کنگے، آئی ءَ را چیزانی پروشگے، آئی ءَ را شیطانی کنگے، آئی ءَ را شور کنگے باز ضرورت ہے۔ اور ما چکانی اے سجی چیزاں بند کنگے، آئی ءَ را موبائل فون دستا دیگے۔ وتی چکانا لیبا بلے، وتی چکانا شور کنگا بلے، وتی چکانا لوگانی چیزے پروشگا بلے، لیکن ہما صورتا کہ آ چک شیطانی کنگا پروشگے، مطلب آ لچی کنگا یا غلطیاں چی پروشتے، زاراں چی نہ۔ اگر چک زاراں چی چیزے دور دگے، ایشی مطلب اے ہمے چیزے کہ مات پت کجا نہ کجا اے حرکت پیسا اے لوگا بیتا کہ چکا اے چیز کاپی کتا۔ تو وتی چکا را یک شریں انسانے بنائینے، جب چک شمے کرا، اللہ پاک شمارا اولاداں چی نوازی، پلاننگ بکنے کہ ایشی سیرت، ایشی را چونیں انسانے بنائینگی اور ایشی خاص کر نیچر ایشی چون تشکیل دے گی۔ مراگش اسٹارٹ کنی، مرچی مئے کرا سرحال ہستے اور مرچی بھی من حفظہ مراگش اسٹارٹ کنگے واسطہ نی مرو حفظہ کرا۔ جی حفظہ۔ السلام علیکم، من حفظہ شکیل، وش اتکیں شما وتی پروگرام ءَ۔ ہما وہدا شما وابا چہ پاد کئیت گڑا بچکندیت، شمئے روچ باز وش گزریت اور صحب سر جب وابا چہ پاد کئیت تو پازیٹیو سوچیت۔ اور انچو کہ مرچی منی دل گوشے کہ بس مالکہ ہبرا نہ اش بکن اور تو ہبر مکن۔ اور مرچی مالکہ انچو وش ہبر کنگئے۔ واللہ سچ گوشگے من انچو مچا۔ اے من صرف مسکا جنگے گولی چاروکا تاکہ منی شرا ہبری مہ پرمائے تو بیا مرچی۔ خیر چوش نہیں، تو مرچی میدان ءَ بیا، مرچی من جان۔ میدان ءَ۔ مرچی من خاص کر ایک شری ٹاپک ہے، خاص کر حفظہ اے ٹاپک کشتا ما گاڑی تو ہمیشہ حفظہ را گوشی کہ حفظہ، ما جب یوکا، اچھا، منا را اور حفظہ را، منا خاص کر حفظہ ما پروگرام کنگ ہمیں برا وش بی یکی تو میں مینٹلی باز یک دومی ما بالکل اٹیچ ہی ما۔ اور مئے دیما جب معزز گیسٹ نندی نا، گڑا من ایشرا ٹانٹ جت نہ کناں، من ایشرا ٹوک جت نہ کناں، من ایشرا طنز کت نہ کناں۔ آ ٹائم من چو برداشت کناں، شما بگشے کہ مالک تئی تو چکا صبر ہستی نا حفظہ۔ آ ٹائم میں ایک دیگر چما چی چون کنے۔ اچھا، حفظہ پدا چونی؟ حفظہ ما شمارا خبرے بگشا گولی چاروکاں انچی نی نا۔ ما ادا نشتگا شما وہ نہ گندے۔ ادا جب کوئی گیسٹ کہتی اور ما پہلا، اچھا، گیسٹ سجنا چی مزنی ابر میں سجنا چی پرابلم ادا بھی کہ جب گیسٹ ابر کت نہ کن۔ عجب چپ بیتے، کلی اے جواب دا۔ خاموش طبیعت گیسٹ۔ جی۔ ہاؤ، جب آئی ہبر کت نہ کن، تو مارا را نی دومی ما پلان بی ءِ توکا رویں من حفظہ۔ پلان بی میں ہمشی کہ حفظہ، نی ایشی ءَ تو ما دیت کہ اے چکر ہبر کت کا، چکا ہبر کت نہ کن، نی من تو پروگرام ءَ بری۔ اچھا، اے گندگا انچو نظر کہتے کہ ما گیسٹ ءَ را ہبر کنگا نہ لگی۔ بالکل۔ بلے حقیقت ہمشی کہ گیسٹ وت ہبر کت نہ کن۔ ہبر کت نہ کنگی۔ تو مارا پروگرام سنبھالگے واسطہ من چی کناں حفظہ چما چارا کہ مارا را پلان بی ءِ سرا کار کنگی، یعنی کہ مارا را نی پروگرام ویورزانی کپا برگی، مطلب شمے کپا برگی۔ تو ما زیادہ تر پروگرام ءِ توکا شمارا شرکت دے، ماشاءاللہ شما پدا پروگرام ءِ توکا انچیں چار چاند لگائے نے کہ کسی ضرورت ہی نہ بی ہبر کنگی۔ اچھا، حفظہ میں ایک حرکتی گوش گئے تھا، جب گیسٹ انچی نی کہتی کہ ہبر کت نہ کن، حفظہ منی دیما نندی چشکاں۔ اللہ۔ اچھا، من ایشی را گوشاں کہ یار تو کمو ایکسپریشن کنٹرول بکن، کیمرہ اچانک پین بیتی۔ اے مگا۔ اب پتہ انچو اچانک ہمیں ہی ریئیکشن در کہتے سانے، جب کوئی چیز زہر کہتے اور یہ ہبرا نہیں، ما بس ہبرا ہی۔ اچھا، پتہ میں سرا ہمیں چیز بھی کہ یعنی من تو خیر ایکسپیرینس ہوسٹ ہاں، منا را پتہ ہے کہ کجا چی پروگرام کجا برگی۔ تو حفظہ ظاہر ہے ابری انی اتکا ماشاءاللہ اور انی اتکگی حفظہ ابھی باز، باز، باز یک وتی مینٹلی وترا پریپیئر کتا کہ آخرکار ہوسٹنگ چی اور چون منا روگی ہے، چی پیم کنٹرول کنگی ہے، لیکن پھر بھی من اگر نوک بیتگاں، اشی قدا من اگر ٹائم بیتا، من تو ہبر کت نہ کتا، نہ ہی من گیسٹانا کوئی کنٹرول کت کتا، من چار پیجانی سوال بنائینتگاں۔ تو لیکن پھر بھی میں اپریشیٹ کناں کہ جب گیسٹ انچو بیانتی اور من جب حفظہ ءَ ما گوشاں کہ یار نی مارا را وت برگی پروگرام تو اور ویورز آنی کپا برگی تو حفظہ ایکٹیو بھی اور حفظہ بالکل۔ Appreciate you. Thank you. ناکامی دلا ہوں۔ ناکامی دلا ہوں۔ ہمیں بھی من ایکسپٹ ہے کہ کسی اپریشیٹ کنتے، دل بڈی دنتے، اگر کم ہو تو اپریشیٹ کا آ تئی واسطہ باز بیتے۔ اچھا، حفظہ چی کہ جب بھی من رواں اور میں کوشش ہمیں کرنا کہ حفظہ یوکا پروگرام بچلائنی اور حفظہ میں پروگرام دیتگا، گڈ حفظہ، باز وش چلائنی تے، لیکن لاتی میں کالر کھائن تھی، ہاں؟ جو منی آواز کہتا تو پتہ نہیں۔ ارے کالر نام کے کالر درشان بھی۔ تو میں پروگرام میں فرسٹ کالر کہی۔ ہوئی حفظہ، فرسٹ کالر ہی تھی فین ہی۔ جمیل شوہاز بولے تھا، انچی گپ کریں لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ چونے جمیل؟ مالک بلوچ، چونے شکر وشے؟ ما اللہ شکر، تو چونے؟ حفظہ تو چونے شکر وشے؟ ہاں، الحمدللہ، من وش جوڑ، تو چونے؟ شکر وش، اللہ فضل کرم۔ حفظہ متی شعری جوڑ، متی شعری، متی شر گوشی دار بلے۔ ما ہچ نہ گوشی بابا، ہبر کرزا، بلشیا جمیلہ۔ جی جمیل بگو۔ شعری مرچی اش بکن۔ ارشاد، ارشاد۔ بگوش شعری؟ بگوش۔ مالکا؟ بگوش، بگوش۔ منا تو لفٹ نہ دا۔ گوشی دل مانی، دل مانی کایاں مشکتا چاراں۔ نسیمہ تئی حفظاں تئی دزگوہاراں۔ گوشی پاسپورٹ نقلی پر تو راہ دیاں، امید داراں۔ ہاں۔ نسیمہ تئی حفظاں تئی دزگوہاراں۔ گوشی سیمائی مشکتا نسیمہ منا لوٹائیں چکریں۔ مسکتا مارا چکریں، لوٹائیں مترا و چکریں۔ پجیرا و ہاں۔ مترا و پجیرا و امانا تئی حفظاں تئی دزگوہاراں۔ سجے خرچہ نبی، نسیمہ دستا کہتی۔ باز باز منتوار جمیل تمہارا۔ ہاں جی جمیل۔ باز باز منتوار جمیل تمہارا کال کو۔ اور نسیمہ جمیلہ تو سچے خرچہ تئی دستا دا مسکت بابا۔ مسکت ہمارا بر چکرین اور میوزک۔ Please, music. ہاں نا، ڈی جے والے بابو، میرا گانا چلا دو۔ اچھا، ما گوش گئی تھی، ما پروگرام گپا تھی، لیکن گلی چاروکا تو میں شما مرچی گے پروگرام، مرچی گے محفل، گلی چاروکے گی۔ کجام گانی مرچی گے محفل کئی گی؟ بھٹو ہے گی؟ نہ جانا۔ ڈسکو ہے۔ بھٹو ہے گی، ڈسکو ہے گی؟ اچھا، بھٹو بھی، اچھا، بھٹو ڈسکو دوئی رستے۔ اچھا، گلی چاروکا شما میں مراگش بار زرت کنے، مارا کال کت کنے، مارا کال بکنے تھا، کال بکنے تھا، مارا کال بکنے تھا، میں گما گپ بکنے تھا، مراگش بار بھی زیرے تھا۔ سرحال ہے، ما ہمیں انی مت سرحالا بھی وتی شمارا گوشیں، بلے ایشی چی پیسرا، اے میں نمبر ہے۔ کال بکنے اور میں یوٹیوب چینل درشان بکنے، میں گلی چاروکانی دیما تاکہ ما ایشانا بگوشی کہ اے میں یوٹیوب چینل ہے۔ پلیز ہاں، یہ مئے یوٹیوب چینل ایں، ایشرا سبسکرائب بکنے تاں ہمے کا پروگرام کہ شما مس کنے یا بازیں کالرز کائیں تھی جو تی توار گوش دارگ لوٹاں، وتی گپ گوش دارگ لوٹاں، آ یوٹیوب میں ہم بیگا نوکی پروگرام میں اپڈیٹ با، شما آئی را الما مچو سوفیر جنگ تبانگ۔ شما الما سبسکرائب بکنے۔ اور مئے فیس بک I D را، face book I D please mention, face book I D mention بکنے۔ اے مئے فیس بک I D, اے مئے فیس بک کے پیج ایں، ایشی ءَ الما سبسکرائب بکنے تاں، ایشی توکا بھی ما وشی سوبے اپڈیٹ آ دیں۔ ایشی علاوہ شمے کمنٹ جب کائیگا لگا، شمے کمنٹ کائنتی تو ما وتی پروگرام آ شمے کمنٹ آ الما شامل کنی۔ تو مرچی مئے ٹاپک، مرچی مئے ٹاپک سوشل میڈیا ایں۔ تو مرچی مئے سرحال بھی سوشل میڈیا گما ہی کمو کمو کنیکٹڈ ایں۔ پرچا کہ انی جو سوشل نیٹ ورک جو ما یوز کنگئی، چون یوز کنگئی، خاص کر مئے ڈولیں مردم، من، حفظہ، شما، نبیلہ بزگ، ہاں، نبیلہ مرچی بیماری، اللہ پاک نبیلہ ترا صحت بدا۔ نشتہ مدر انڈیا پیما مئے کیمرہ پشتا۔ تو اے سجیں مردم سوشل نیٹ ورکانی چون استعمال کنگیا، سوشل میڈیا استعمال پازیٹیو بہ گئی، نیگیٹیو بہ گئی، مارا چون استعمال کنگ لوٹی و خاص کر مارا چکان چی چکر دیر کنگ لوٹی وتی سوشل نیٹ ورک ءَ را۔ ایشی بارے ءَ ما گپ کنی، بلے ادا ما کالری ہمراہ داری کنگی حفظہ۔ جی۔ دوست محمد باری چہ تربتان چہ گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ منی گوہار، ما لوٹیں کسے گوں تو ہمے پیغام کنے کہ تو ہفتگے سرا یا ہر روچ پیغام کنے، یک بلوچی تاریخی ثقافتے یا شاعرے یا کسے یا انچیں گپے بکن کہ دنیا توکا یک گہارے براتے دل خواہش بہ بی کہ ما وتی زبان ءَ بہ سکیں، ما وتی زبان ءَ پجا بیاریں، ما وتی گہار ءَ پجا بیاریں، ما وتی ملک ءَ بزانیں، مئے ملک ءِ ناجائزیں کتگیں کارانی دیما بیاریں۔ ہمے مردماں کہ ووٹا اوشتاں، ہمیشاناں کسے گورنمنٹ ءِ طرفا کسے فنڈ رسی، اے فنڈ ءَ زوراں، لوگ، بلڈنگ، جاگہ، زمین بہا زوراں، غریبانی واسطہ پناڈول، پتی پناڈول نہ رسی۔ تو ہمے پروگرام ءَ دیما بیار۔ بالکل۔ دگہ چیزے گوشگ لوٹے واجہ؟ واجہ گوہار، اے گپ نیا۔ زندگی واجہ، تو ابر باز شر کنگئے، بلے جذبات ءَ کمو کنٹرول ءَ بکا، جذبات ءَ کمو کنٹرول ءَ بکا، تو ووٹے سر نہ اوشتاتگئے، تو ادا منا را اگہ چیزے سرپد کنگ لوٹگئے، سرپد بیگئے یک ساؤنڈے بھی، یک طریقہ بھی، یک طورے بھی، جذبات ءَ کنٹرول بکا۔ ٹھیک ہے؟ ما ادا نشتگیں، ما شمے دیما نشتگیں، ما شمے وتیگیں، ما ہمیشہ، ہمیشہ وتی پروگرام ذریعہ یا انچیں ٹاپک کاریں، بالکل کاریں کہ مئے مراگشا مردم چاراں، گڑا مئے مردم جو پسند کناں، مئے مراگشا انچو نہ کناں، لیکن ما دزبندی کناں وتی سجی گلی چاروکاں کہ جب بھی شما کال کنے تاں یا شمارا پروگرام بارے چیزے گوشگ لوٹگی ہیں، کالاں چہ پیسرا وتی غصہ کنٹرول بکنے، پدا وتی لفظانا کمو چمشانک بدے کہ شمارا چے گوشگ لوٹی، چون گوشگ لوٹی، چے طریقہ چے گوشگ لوٹی۔ ما ادا نشتگی، ما شمے ریسپیکٹ کنی، مئے ریسپیکٹ الما بی بی۔ باز باز منتوار و واجہ تو کال کو، واجہ بازی شری گپ کو کہ ما وتی گورنمنٹ بارے گپ بکنی۔ تو گورنمنٹ بارے گپ کنگے واسطہ مئے کرنٹ افیئر استا، مئے مراگشا، مئے چینل ہے تو کئی انٹرٹینمنٹ چینل ہے۔ ما صرف صوبے سرا پاد کئیں، جب صوبے سرا مردم پاد کئیں، انچو چک کارٹون چاراں، انچو مردم گپ و تران چاراں۔ لیکن تو جو گورنمنٹ لیول ء گپا کنگئے تے، آئی واسطہ مئے بالکل مراگش استاں وشے توکا۔ آ شمے واسطہ آیاں، آیاں الما بچارے کہ ما کجا کجا چے چے پرابلم آ، چے چے مئے بلوچانی پرابلم آ، چے چے مئے پاکستانی پرابلم آ، اشانا ما ہائی لائٹ کنیں۔ اشی علاوہ بازیں انچیں مراگشاں کہ آئی توکا ما انفارمیشن دے بلوچستان ء بارے آں اور وتی قوم ء بارے آں، وتی زبان ء بارے آں، مئے تاریخ ء بارے آں مئے انفارمیشن دے۔ آئی ایک الگ سیگمنٹ یا الگ پروگرام ہے، ہمودا ما بلوچستان ء را پورا ہائی لائٹ کنیں۔ اور خاص کر مئے چینل ء ہمیشہ ہمے چیز بی کہ مئے وتی قوم ء توکا چکا پرابلمز آں، آ لیاری ء توکا آں، آپ کراچی ء کجام علاقہ ء توکا آں، آ بلوچستان ء کجام علاقہ ء توکا آں، آیانا ہائی لائٹ کنیں۔ آیانی واسطہ الگ الگ پروگرام ما وشے توکا۔ بالکل تو اگر وشا کنٹینیوسلی چارے ترا پتہ چلی کہ کجام پروگرام چی ٹاپک ہے کہ وشیں سہب جو استی، آ سہب سرے پادایگے واسطہ۔ تو سہب سرا لیکچر دیگان چی بہتری کہ ما گپ و تران بکنی، ما یک گیدرنگ کنی، گیٹ ٹوگیدر کنی، جب ما چاہ وری نندی، ما کجا پالیٹکس ء گپا کنی؟ بالکل بھی نہ، مردم بور بیتے۔ ٹھیک ہے، ما تو یک دومی ما گپ و تران کنیں، یک دومی کمو برائی کنیں، چو من حفظہ برائی کنیں، حفظہ منی برائی کا۔ ہاں حفظہ۔ جی، او مئی روچ انچو گزریتے جب تک ما یک دگرے برائی نہ کنیں۔ دیت؟ ایشی ایکسپٹ کو، ایشی گڑا من ایکسپٹ کت نا، بچے کوئی چیزی بیتے تو من ایکسپٹ کنا۔ بس حفظہ بس، تو ایکسپٹ کونی۔ گلیں چاروکاں گوشگ بی کہ کسانی بریک ءِ وہد یات کا، زیری کسانی بریک ءِ پدا شمے دیما ساڑی بی، مئے گوما بیتا۔